السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي. ۽ مان آهيان فرح شاهه. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. سنڌ جي مختلف علائقن ۾ ڪٿي هلڪي ۽ ڪٿي تيز برسات، ڪراچي، حيدرآباد، ميرپورخاص، مٽياري، ڄامشورو ۽ ٽنڊولاهيار ۾ وسڪارو، لاڙڪاڻو، قمبر، شهدادڪوٽ، جيڪب آباد، ڪنڌڪوٽ، نئوديرو، رتودرو ۽ ميهڙ ۾ بادل برسي پيا. نوابشاهه، نوشهروفيروز، قاضي احمد، دوڙ، ڪنڊيارو، ٺاروشاهه، پڊعيدن، چمبڙ، جاتي ۽ ٻين علائقن ۾ به برسات، مختلف علائقن ۾ روڊ رستن تي پاڻي بيهجي ويو، بجلي غائب. موسميات کاتي سنڌ ۾ اربن فلڊ جو خدشو ظاهر ڪري ڇڏيو، صوبي ۾ 4 اپريل تي وسڪاري جي هڪ ڪٿي ڳڙو پوڻ جو امڪان ظاهر، سنڌ حڪومت پاران وڏي وزير جي هدايت تي رين ايمرجنسي لاڳو، لاڳاپيل کاتن کي الرٽ رهڻ ۽ سمورا گهربل انتظام ڪرڻ جي هدايت. سينئر وزير شرجيل نواب ميمڻ چيو آهي ته سنڌ حڪومت برسات کي منهن ڏيڻ لاء انتظام ڪري ورتا آهن، هيٺاهين وارن علائقن مان پاڻي ڪڍڻ لاء پمپنگ مشينون پهچايون ويون آهن. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايندڙ 2 کان 3 هفتا ايران مٿان شديد حملا ڪنداسين. انهن کي پٿر جي دور ۾ واپس اماڻي ڇڏينداسين، ايران جا بيلسٽڪ ميزائل ۽ ايٽمي پروگرام تباهه ڪري ڇڏيا آهن. قوم کي خطاب ڪندي ڊونلڊ ٽرمپ وڌيڪ چيو آهي ته آمريڪي فوج هدف مڪمل ڪرڻ جي ويجهو آهي، ڊيل نه ٿي ته ايران جا بجلي گهر تباهه ڪري ڇڏينداسين، وچ اوڀر جي تيل سميت ڪنهن به شيء جي ضرورت نه آهي، هرمز واري لنگهه ذريعي تيل حاصل ڪندڙ ملڪ اڳتي اچن، ان جي حفاظت ڪن يا وري آمريڪا کان تيل خريد ڪن. اسرائيل، سعودي عرب، قطر، يو اي اي، بحرين ۽ ڪويت کي نقصان پهچڻ نه ڏينداسين. پرڏيهي کاتي جي ترجمان طاهر حسين اندرابي چيو آهي ته خطي ۾ ڇڪتاڻ گهٽائڻ لاء فوري ۽ مستقل حل ڳولڻ ضروري آهي، سفارتڪاري ۽ ڳالهيون ئي مسئلا حل ڪرڻ جو واحد ۽ اثرائتو رستو آهن. وزيراعظم ۽ نائب وزيراعظم مختلف ملڪن سان رابطن ۾ آهن. پاڪستان خطي ۾ امن لاء ڪوششون ڪري رهيو آهي. ميڊيا کي هفتيوار بريفنگ ۾ پرڏيهي کاتي جي ترجمان وڌيڪ چيو آهي ته پاڪستان ۽ افغانستان وچ ۾ ڳالهه ٻولهه جاري آهي، اسان جو مطالبو آهي ته افغان حڪومت دهشتگرد گروپن خلاف اثرائتا قدم کڻي، پاڪستاني وفد افغانستان سان ڳالهين جي لاء چين ۾ موجود آهي. آمريڪي صدر طرفان جنگ جاري رکڻ واري اعلان کانپوء اسٽاڪ مارڪيٽن ۾ ٻاڙائي، پاڪستان اسٽاڪ مارڪيٽ ۾ 100 انڊيڪس ۾ 4000 کان وڌيڪ پوائنٽن جي گهٽتائي، ڪاروبار ۾ ٻاڙائي سبب 100 انڊيڪس 1,51,423 پوائنٽن جي سطح تي اچي ويو. وفاقي حڪومت عوام مٿان پيٽرول بم ڪيرائڻ جي تياري ڪري ڇڏي. عالمي مارڪيٽ ۾ تيل جي وڌندڙ قيمتن جو بار عوام مٿان وجهڻ جو فيصلو، پيٽرول جي قيمت ۾ 100 رپيا في ليٽر تائين اضافي ٿيڻ جو امڪان.